کہ زکات چی؟ سالی صرف یک رندے ما وتی مال پاک و پلگار کنگ واسطہ اگر 100 روپیہ توکا 2 کلدار و نیم بدییں یا لکھ روپیہ توکا 2500 بدییں، اشی توکا ہچ مارا نہ تورینیتیں۔ کہ ہما مردم کہ آ سہر و نگرہاں جمع کننتیں، یعنی آہانی کرا انچو مال و دولت ہستیں کہ آ صاحب نصاباں، صاحب استطاعتاں، پدا بھی آ رنگیں مردم زکات کہ نہ دیاں، وتی مالا اللہ رب العزت راہ خرچ نہ کننتیں، اے رنگیں مالاں، اے رنگیں مردمانا اللہ فرمائنیتیں عذاب الیم، دردناکیں عذاب بشارتا بدے۔ اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم وتی حدیث ہیں کہ ہما شخص کہ اللہ تبارک و تعالی آ صاحب استطاعت کتا، اللہ تبارک و تعالی آئی مال و دولت داتا، لیکن پدا بھی وتی مال و دولت زکاتا نہ کشیتیں، اے مال قیامت روچا یک مزنیں اژدہائی شکلا بیتیں اور اے اژدہا آئی گٹا را پتائیتیں اور آئی ڈنگ جنتیں اور گوشیتیں، انا مالک، انا کنزک، کہ من تی ہما مالاں، من تی ہما خزانہ آں کہ دنیا توکا ترا ملتا، اللہ تبارک و تعالی ترا داتا، لیکن تو زکات ادا نہ کتا۔ ما بچاریں، اللہ چی فرمائنی، یمحق اللہ الربا و یربی الصدقات۔ اللہ اے وعدہ یعنی سرا مارا یقین نہیں کہ اللہ گوشی شما خرچ کنے، ما آئی گیشا چہ گیش بڑھائینا، اور شما اگر سود و بیاز زیرے، اللہ فرمانی شما نقصان و تاوان دیا، شما مال توکا کمی بی۔ اے مراگش ءَ پہ شما سر کنگ ءَ مئے گوما تعاون کتگ۔ Gwadar Golf City, a project of BSM Developers. تو آپ بھی آج ہی MCB Islamic bank میں اپنا اکاؤنٹ کھلوائیں اور پائیں برکت اور سہولت ایک ساتھ۔ یہ وقت کی ضرورت بھی ہے اور ہماری ذمہ داری۔ MCB Islamic bank, بابرکت بینکاری، ہماری ذمہ داری۔ New Metro City, project of BSM Developers. بسم اللہ الرحمن الرحیم۔ منی مڑاداروں چاروکاں، اے وقت شما چارگا ئے اسلامی مراگش مادنی راہ و من شمئے مہماندار مفتی اختر علی۔ مڑاداریں چاروکاں، مروچی شمئے دیما اسلام ءِ دومی بنیادی رکن زکات ءِ فضیلت و زکات ءِ اہمیت ءِ متعلقہ چیزے گپ کناں۔ قرآن مجید توکا اللہ تبارک و تعالی ارشاد فرمائنیتیں، اقیموا الصلاۃ و آتوا الزکاۃ۔ ہما جاہا کہ اللہ رب العزت ءَ نماز ءِ تذکرہ فرمائینتا، ساتھ ساتھ اللہ رب العزت ءَ زکات ءِ ہم تذکرہ فرمائینتا۔ ہمے واسطہ علماء فرمائیننتیں کہ عقیدہ توحید یعنی کلمہ شہادت ءَ چہ رند اسلام ءِ بنیادی جو رکن نماز، نماز ءِ گویا کہ جڑوائیں آ زکات ایں۔ قرآن مجید توکا تقریباً 32 رندا اللہ تبارک و تعالی ءَ نماز ءِ ساتھ ساتھ زکات ءِ تذکرہ بھی فرمائینتا۔ زکات ءِ اہمیت اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ احادیثانی توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینتا کہ بنی الاسلام علی خمس، شہادت ان لا الہ الا اللہ و ان محمدا رسول اللہ و اقام الصلاۃ و ایتاء الزکاۃ۔ یعنی اسلام ءِ بنیاد جو پنچ چیزانی سریں، آئی توکا کلمہ شہادت ءَ چہ رند نماز اور نماز ءَ چہ رند بنیادی چیز زکات ایں۔ زکات فرض ایں انسان سرا، لیکن ایشی واسطہ چیزے شروط ہستاں کہ کئی سرا فرض ایں اور کجام وقتا زکات دئیگی ایں۔ اے تمامی تفصیل اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ احادیثانی توکا بیان کتا۔ ما زکات چیزے فضائل شمئے دیما بیان کناں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں کہ ہر شخصے وتی مال ءِ زکاتا کہ ادا کنتیں، اللہ تبارک و تعالی آئی مالا پاک و صاف کنتیں۔ بلکہ یک حدیثی توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنیتیں کہ کجام بھی انسان کہ وتی مال ءِ صدقہ ءَ داتیں، یعنی زکات ءَ داتیں، آئی مال ءِ توکا اللہ تبارک و تعالی کدی کمی نیاریتیں۔ اے مئے و شمئے، منی محترمیں ناظریناں، اے مئے و شمئے ذہن ایں کہ ما اگر وتی مال ءِ زکات ءَ ادا بکنیں، زکات چنچکیں؟ یعنی 100 روپیہ ءِ توکا 2 کلدار و نیم ایں، 40 روپیہ ءِ توکا صرف 1 کلداری۔ اگر یکی کرا لکھ روپیہ ہستیں تو آئی سرا صرف 2500 روپیہ زکات کئیتیں۔ یعنی دیما شمئے دیما ما اگرچہ زکات ءِ نصاب و زکات ءِ شرائطاں بیان کناں، لیکن گوشگ ءِ مقصد ایشیں کہ کہ زکات چی؟ سالی صرف یک رندے ما وتی مال ءِ پاک و پلگار کنگ ءِ واسطہ اگر 100 روپیہ ءِ توکا 2 کلدار و نیم بدییں یا لکھ روپیہ ءِ توکا 2500 بدییں، ایشی توکا ہچ مارا نہ تورینیتیں۔ اللہ تبارک و تعالی قرآن مجید توکا ارشاد فرمائنیتیں، والذین یکنزون الذهب والفضة ثم لا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب الیم۔ کہ ہما مردم کہ آ سہر و نگرہاں جمع کننتیں، یعنی آہانی کرا انچو مال و دولت ہستیں کہ آ صاحب نصاب آں، صاحب استطاعت آں، پدا بھی آ رنگیں مردم زکات کہ نہ دیاں، وتی مالا اللہ رب العزت راہ خرچ نہ کننتیں، اے رنگیں مالاں، اے رنگیں مردمانا اللہ فرمائنیتیں عذاب الیم، دردناکیں عذاب بشارتا بدے۔ اور پدا فضیلت چی ایں؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنیتیں کہ ہر صحب دو فرشتہ اللہ تبارک و تعالی طرفا چہ نازل بی، یک فرشتے اے رنگا دعا کنتیں، اللہم اعطی منفقا خلفا، اے اللہ ہما کہ تئی راہ خرچ کنتیں، ظاہریں زکات تو غریباں دے، مسکیناں دے، انما الصدقات للفقراء والمساکین، جو اللہ رب العزت سورہ توبہ آیت نمبر 60 توکا زکات مصرف بیان کتگاں، آئی توکا غریب و فقیرانی سرا تو وتی مال جو ہستیں خرچ کنگے نامیں۔ تو اللہ تبارک و تعالی طرفا اے فرشتہ چی گوشیتیں؟ اے اللہ، ہما مردم کہ تئی راہ خرچ کنوکے، آئی ءَ را گیشا چہ گیش مزید عطا بہ فرمائیں۔ اور دومی فرشتہ چی گوشی؟ اللہم اعطی ممسکا تلفا، اے اللہ، ہما کہ وتی مالا داروکیں، آئی سرا فریضہ ہستیں، آئی کرا مال و دولت ہستیں، آ بجائے غریبانی ہمدردی ءَ، بجائے کسی سرا خرچ کنگ ءَ، آ وتی مالا بخل ءِ وجہا چہ وتی کرا داریتیں، فرشتہ چی بد دعائی کنتیں؟ اللہم اعطی ممسکا تلفا، اے اللہ، اشی مال توکا ویل بیار، ہلاکت بیار، تباہی بیار۔ یک عجیبیں واقعہ امام غزالی رحمت اللہ علیہ وتی کتاب توکا لکھتا، اور یک دل خراشیں اور دردناکیں اور اندوہناکیں واقعہ ہے۔ یعنی اے واقعہ وقتے کہ ما ونتا، منی جان جو ہستیں پٹ آ پینژرتگاں، بال گپتگاں۔ اے ہما مردمانی واسطہ کہ وتی زکاتاں ادا نہ کناں، اللہ صاحب استطاعت بنائینتگاں، پدا بھی زکاتاں ادا نہ کناں، آہانی واسطہ عبرتیں واقعہ ہے۔ امام غزالی رحمت اللہ علیہ واقعہ لکھیتیں کہ تابعینانی، تابعین ہماہاں گوشنتے کہ آہاں صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی زمانگ دیستا۔ اشانی چیزے جماعت حضرت ابو سنان ءِ زیارتا شت۔ آ بھی مزنیں تابعی۔ وقتے کہ آئی حال پرسگا شتاں تو ابو سنان ءَ گوشت کہ شما منی چارگا اتکگے، شریں، بیا ما شما یک جاگہ بیں، مئے ہمساہگی ءِ برات وفات بیتا، رہیں آہی چارگا، آہی تعزیت کنیں، آہی دل بڈی دیں، تاکہ آہی اے رنگیں غم ءِ وقتا آہی ءَ را اے محسوس بہ بی کہ ما آہی چارگا اتکگیں۔ چنانچہ محمد ابن یوسف الفریابی گوشی، ما و ابو سنان و اے مردم ما شتیں، وقتی کہ آہی لوگا تو ما دیست یکدم زیادہ گریوگیں۔ ما تسلا دات کہ ہر یکے اتکا دنیا ءَ، آئی ءَ یک نہ یک روچے روگی ایں۔ ہنچو تئی برات بھی شتا، تو انچو گریوگا ئے، اللہ تبارک و تعالی آخرت آہی درجاتا بلند کن۔ یعنی ما تسلی الفاظ داتاں، جیسے عام طور پر تعزیت وقتے کہ مردم روتیں، انچو تسلی دات و ما باز آئی تسلی دا، لیکن ما ہمینچو کہ تسلی دیگا اتیں، آئی گریوگ مزید گیشا چہ گیش بیگایا۔ اور ساتھ ساتھ یک گپے جنگایا کہ شما چون منا تسلی دیگائے کہ منی برات اودا عذاب توکا مبتلا ایں، آئی قبر چہ آسا پر ایں۔ وقتی کہ اے گپ ما اشکو تو ما گوشت کہ تو زانا غیب زانے کہ تو چون زانے کہ تی برات عذاب توکا مبتلا ایں؟ اور آہیا واقعہ وتی بیان کو کہ گپ اشیں، وقتی کہ ما وتی برات قبر توکا کل کتا، کل کنگا چہ رند مردماں یلہ داتا قبر شتگاں، ما ہما جاہ نشتگاں۔ تو اچانک یک آوازے قبرا چہ، یک بیمناکیں آوازے اور یک گریوگے آوازے قبرا چہ درائیگیں اور گوشگیں کہ شما درستاں منا یلہ دا شتے، ما ادا چون عذاب توکا مبتلا آیاں۔ اور اچانک ہمے آواز درائیگیں کہ ما و ہما بیتگاں کہ نماز ونتا، ما ہما بیتگاں کہ ما روچگ داشتا، یعنی دراہیں وتی نیکیں اعمالانی تذکرہ ءَ کنگیں۔ ما فوراً زانت کہ اے منی برات ءِ قبرا چہ اے آواز آئیگیں اور یک اندوہناکیں اور دلخراشیں واقعہ آئیگیں۔ تو من اے برداشت کت نہ کو، فوراً قبر ما پچ کو۔ انچو کہ قبر ما پچ کو، من دیست کہ منی برات ءِ قبر آسا پریں اور منی برات جو استیں جسما یک بلاہیں آس زمزیلے ہی گٹا بستا۔ تو من ای چماں دیست کت نہ کو، فوراً ما دست شہار دا کہ آ زمزیلہ ہی گٹا چہ بکشاں، آسا منی لنکک سوتکاں۔ ہمے واقعہ بیان کو ابو سنان محمد ابن یوسف الفریابی گوشی، آئی ءَ وتی لنکک مارا پیش داشتاں، آئی دست لنکک درست سوتکگتاں اور ہمے گوشگا ہے کہ اے آ واقعہ نے۔ وقتی کہ اے واقعہ مارا بیان کو تو مارا قرآن مجید ہمے آیات اللہ تبارک و تعالی دیما ات کہ اللہ تبارک و تعالی قرآن مجید توکا ارشاد فرمائنیتیں، ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خير لهم بل هو شر لهم۔ دیما اللہ فرمائنی، سيطوقون ما بخلوا به يوم القيامة۔ ہما مردم کہ آہا اللہ رب العزت ءَ مال و دولت داتا، لیکن آ اللہ تبارک و تعالی راہ خرچ نہ کننتیں۔ ما جست کو کہ آخر تئی براتا ای سزا چی واسطہ دیگ بوتا کہ تو ای رنگیں واقعہ ای دیستا؟ آئی گوشت، منی برات بلاہیں نمازی بیتا، روچگ داری بیتا، ہاں البتہ مالداری بیتا، لیکن وتی مال زکات ادا نہ کتگنتے۔ گڑا ما ای آیات میں دیما ات کہ واقعتاً اللہ تبارک و تعالی قرآن مجید توکا یہ ارشاد فرمائنتا کہ سيطوقون به يوم القيامة، کہ قیامت روچا ای مال آہانی طوق بنیتیں۔ اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم وتی حدیث ہیں کہ ہما شخص کہ اللہ تبارک و تعالی آ صاحب استطاعت کتا، اللہ تبارک و تعالی آئی مال و دولت داتا، لیکن پدا بھی وتی مال و دولت زکاتا نہ کشیتیں، ای مال قیامت روچا یک مزنیں اژدہائی شکلا بیتیں اور یہ اژدہا آئی گٹا را پتائیتیں اور آئی ڈنگ جنتے اور گوشیتے، انا مالک، انا کنزک، کہ من تی ہما مالاں، من تی ہما خزانہ آں کہ دنیا توکا ترا ملتا، اللہ تبارک و تعالی ترا داتا، لیکن تو زکات ادا نہ کتا۔ منی محترمیں چاروکاں، اب چیا کہ اللہ تبارک و تعالی مالدار بنائینتا، صاحب استطاعت بنائینتا، آ ای یعنی کموکیں مال و دولتا ہنگینا وتی دلا ما بچاریں، اللہ چی فرمائنی، یمحق اللہ الربا ویربی الصدقات۔ اللہ ءِ وعدہ یعنی سرا مارا یقین نہیں کہ اللہ گوشی شما خرچ کنے، ما آئی گیشا چہ گیش بڑھائینا، اور شما اگر سود اور بیاز زیرے، اللہ فرمانی شما نقصان و تاوان دیا، شما مال توکا کمی بی۔ وقتی کہ مروچی ما یک کسانیں مردمے کہ دنیا توکا آئی عہدہ چیزے گونے، آئی وعدہ یعنی سرا ما باور کنے، احکم الحاکمین ذاتیں، آ وقتی کہ مارا شمارا ای وعدہ کنگے کہ شما اللہ راہ خرچ کنے، زکات چہ شمے مال کم نہ بیتیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانیتے، کدی بھی مال صدقہ دیگا چہ مال کدی کم نہ بیتیں۔ تو چی واسطہ ما اترا پشتا بکنزینے؟ چی واسطہ کمو روچ خوشی کہ بظاہر آ غلطیں خوشی، آہی واسطہ ما و شما آخرت عذاباں اللہ کرا بزیریں؟ اللہ رب العزت چہ دعائیں کہ اللہ رب العزت مارا صحیح معنی وتی مال زکات ادا کنگے توفیق عطا بفرمائنیتے۔ یک ساتھی ءَ میگا سوال کتا، انچو کہ ما یہ مراگشا وتیگا ہما مئے دوست و سنگت کہ مارا سوالے کناں تو ما یہ مراگش توکا آہانی پسو دیگے اور جواب دیگے کوششا کنیں۔ مارا یک ساتھی ءَ سوال کتا کہ روچگی حالتا اگر یک شخصی جنب ببیتیں، یعنی احتلام ببیتیں، آیا آہی روچگی توکا فرق کئیتیں؟ ہچ فرق نئیتیں۔ روچگی ءَ اگر یکی احتلام بی، آہی روچگی توکا ہچ فرق نئیتیں، تو آ روچگا وتی کنٹینیو بکن، جاری بکنتیں۔ ہاں، البتہ نمازا چہ ساری ساری، وقتا چہ ساری ساری غسل اہتمام بکنتیں، باقی اشی چہ روچگی نہ پروشیتیں۔ دومی سوال مارا ساتھی ءَ یہ ہم کتا کہ روچگی حالتا مسواک کنگ، مسواک کنگ روچگی حالتا شتریں و بہتریں۔ یعنی رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنتیں۔ مسواک کنگ توکا جو ہما دار مسواکیں، ہچ حرج نیستی۔ البتہ جو جدید کولگیٹ وغیرہ، اشیا علماء لکھتا کہ روچگی حالتا چونکہ اشی مزہ اور اشی ہما خوشبو امکان ہستیں کہ گٹا چہ نکا چہ جہل برو، ہمیں واسطہ مردم احتیاط بکن۔ اور آہی بہترین وقت کجامیں؟ وقت کہ سحریا مردم پاد کے سحری کنتیں، آ وقت وتی جو ہستیں صفائی ستھرائی ہے اور کولگیٹ اہتمام بکنتیں، ہچ حرج نیستیں۔ لیکن روچگی حالتا کولگیٹ چہ وترا مردم بداریتیں۔ البتہ اگر ایک کولگیٹ جتا اور یہ یقین ہے کہ نکا چہ جہل نشتگیں، چہ چاہے روچگی نہ پروشتا، لیکن احتیاط بکن۔ سیمی سوال مارا ایک ساتھی ءَ یہ کتا کہ روچگی جو دبوچ کنگے وقت، صحیح وقت، آ جو استیں بانگ گوما بیتیں یا بانگا چہ رند بہ بیتیں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم حدیث ایں کہ ای امت ہما وقتا خیر توکا بی جب وتی افطاری یعنی دبوجا جلدی بکنتیں۔ تو بانگ جو بیتیں آ وقت ہنچو کہ یعنی غروب آفتاب بیتیں، وقت کہ داخل بی، فوراً بانگ شروع بیتیں۔ تو بہتر و شتر ہمشیں کہ بانگا چہ فوراً بعد، ہاں، مارا یقین بہ بی، اے نہ کدی کدی مؤذن بے حال بی، وقتا چہ ساری بانگ داتیں، ما مؤذن یقینا زیریں اور ہماہی سبا دبوج کنیں۔ نہ، وتی کلینڈر وتی کرا بی، واقعتاً اے ٹیما ٹائم پورا ایں، چاہے بانگ بی یا نہ بی، ہنچو کہ ٹائم پورا بیتیں، عام طور پر اہتمام ہمے بیتیں کہ بانگ ٹائم ہنچو کہ پورا بیتے فوراً دینتیں، لیکن اگر بانگ نبی وقت گوس تب بھی افطار بکنے، اگر بانگ بی وقت توکا تو جلدی افطار کنگ کی کوشش بکنے۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنتیں جلدی افطار کنگ، بلکہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتا کہ اے امت ہما وقت خیر توکا بی وتی افطارا جلدی کنتے۔ ہر یکی کجام بھی سوالے کنگ لوٹیتیں تو نمبر ہستے، ہما نمبرا سوال بکنے، ما وتی دیم مراگش توکا انشاءاللہ جواب دیں۔